کیا کھڑا پڑھدا۔ ھذا حسین بلا راء، ایہو حسین جیکوں چمدا تھکدا نہ آوے، مرمل بالدماء، یعنی ریت رت اچ رل ڳئے۔ ایندا ترجمہ کیویں کراں؟ مقطع الاعضاء، جیندی لاش کئی حصے تے تقسیم ہے۔ مصائب تاں میں پڑھ ڳیا، تیری توجہ ہی نہیں۔ مرمل بالدماء مقطع الاعضاء۔ سید ہے، میکوں پچھیس، ایویں لاش ٹکڑے تھئی ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ سیدا پچھے تے تیرے مرݨ دی نیت ہے، مر ہی ویسیں تے شہید ہیں۔ تیں پچھے ایویں لاش ٹکڑے تھئی ہے؟ میکوں حسین دے کپے ڳلے دی قسم، 9 لکھ فوجی ہا کتا کربلا اچ، 9 لکھ اچ کوئی ایسا بندہ نہ جئیں حسین کوں ماریا نہ ہو۔ تئیں تاں لاش کئی حصے تے تقسیم تھئی۔ جیڑھا ماتم نہیں کریندا، حسین اوندا کجھ نہیں لڳدا۔ جیڑھا ویݨ نہیں کریندا، علی دی دھی دے اڄڑݨ دا کوئی ارمان نہیں اونکوں۔ جیڑھا مکان نہیں رہندا، آیا کیوں ہے محرم وچ؟ اپیل ہے میرے ماواں بھیݨیں، میں کہیں دا پتر، کہیں دا بھرا ہاں۔ محرم میں کتواں سال ہے چھوڑ ݙتے علی پور دا، لیکن جݙاں محرم آوے میری اپیل ہی وے۔ 10 محرم دی شام کوں چولہے بھا نہ ٻلائے، جو علی دے دھیاں دے خیمے دی بھا بجھدی نہیں۔ تیاری کر تھوڑی جی ماتم دی، پن علی دی دھی توں۔ 11 محرم دی رات دھیاں پتراں کوں پیار نہ کرائے۔ توں پیار کریسیں علی دی دھی دی روح تڑپ ویسی، توں پتر توں پیار کر۔ میں تاں 11 دی رات لاشاں ڳلیندی رہی ہاں۔ ماتم، ماتم۔ تیرے مذہب وچ ماتم جائز ہے، ماتم۔ اجازت ݙیو، سید سڄے کھٻے ٻیٹھے ہو تے روایت پڑھاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، جھوٹ ٻولاں تاں یزید بݨاں۔ سید کہتا ایں نہیں کر سڳدا۔ اے جو خیمے کوں بھا لڳی تے بیبیاں نکلیاں تے کتے شامیاں دے خیمے دے ٻاہروں کھڑے ہن گھوڑے۔ عباس دی بھݨینجی ہے، رقیہ دی دھی ہے، مسلم دی ٻچڑی ہے، ناں اوندا عاتکہ خاتون ہے۔ اے 11 محرم دی رات گھوڑیاں دے سمھاں نال ایویں پامال تھئی ہے جیویں ݙینہہ کوں قاسم تھیا۔ جیندا سینہ ݙکھدے ماتم نہ کرے۔ جیندا سینہ ݙکھدے ماتم نہ کرے، جیڑھا مکاوݨے چاہے تساں کرو۔ میکوں سوال دا جواب ݙیو۔ حسین کنے تاں پڳ ہئی جو قاسم دی لاش چݨی اس۔ کیوں سید زادہ؟ مصائب دی دنیا دا بادشاہ میرے بعد، لیکن جملہ ݙیندا میں۔ قاسم دی لاش حسین چا آئے، ڳنڈھڑی رکھی اس۔ بی بی آکھے، حسین، میرا پتر تاں 13 سال دا، لاش اتنی ہے، میرا پتر قربان نہیں تھیا، میرا وعدہ ہے جݙاں یاد آسیں روسیں، لیکن ݙیکھ میں دو۔ بی بی فرماندے، بھرڄائی اماں، تیرا پتر جیویں قربان تھئے ایویں تھیا کوئی ہے نہیں۔ تے قربانی دا اصول ہے، جیڑھی قربانی کرو نا، ݙو حصے تقسیم کریندن، ہک حصہ چا ویندے۔ میں ݙو حصے ونڈا آیا، ہک حصہ چا آیا۔ اوئے اڄ نہ ماتم کریسیں، کݙاں کریسیں رووݨ والا؟ حسین دی تاں پڳ ہئی۔ نیاز بھیڄ ݙتے وے، حسین دی دھی قبول کرے۔ او بے غیرت عورتاں ہن، شام جائیں پتھر مریندیاں، تساں نیاز بھیڄی ہے۔ سید حکم ہے، شام دا جملہ ضرور پڑھو، پڑھدا میں ایندے بعد۔ بیوی دے چادراں ہی کائنا ہن۔ رقیہ، کلثوم، ام رباب، فروہ، لیلیٰ، رباب، ساریاں کٹھیاں تھیوو۔ صحرا اچ میری بھݨینجی دی لاش ڳولو۔ انہاں ہتھاں اچ، ٻکاں اچ۔ جیڑھے ٹکڑے لبھن ساریاں بیبیاں چا آئن۔ زہرا دی دھی ایہا لاش لبھی ہے، او گھن ونڄوں میں کیا پڑھاں؟ بی بی فرمیندے، سارے میݙے پچھوں ٹرو، میں تہاݙے اڳوں ٹردی ہاں۔ علی دی دھی زینب اڳوں ہے، باقی بیبیاں پچھے ہن۔ قرآن دی قسم ہے، عباس دی بھݨیجی دی لاش دے ٹکڑے چا تے اتھاں آئی ہے جتھاں غازی مݨ تے ستا پیا۔ عباس دی لاش نال ٹکڑے رکھ تے، غازی، اے بھݨیجی دی لاش وصول فرما۔ توں تھک ڳئی مصائب دی تاں منزل ہی دور ہے۔ توں تاں تھک ڳئی تاں میں سید دا فرمان ہی پورا کرݨے تے اتھائیں منبر چھوڑݨے میں۔ میکوں ݙسو، صحیح پڑھاں یا غلط پڑھاں؟ صحیح پڑھاں؟ سارے نہ ٻولو، نہ رووو بے شک، میݙے نال ٻولو ہک دفعہ، ول ماتم کرو۔ صحیح پڑھاں؟ صحیح پڑھاں؟ صحیح پڑھدا پیاں تاں لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ جھوٹ ٻولاں تاں یزید بݨ کے قبر وچ اٹھاں۔ صحیح آکھاں تاں ماتم دی تیاری کر۔ اتنیاں بے غیرت عورتاں ہن شام دیاں، علی دی دھی تے ٻلدی بھا سٹی نے۔ توں وݙا غیرت مند ہیں، تیکوں اپݨی دھی بھیݨ دی غیرت آندی ہے؟ علی دیاں دھیاں دا ارمان نہیں لڳدا تیکوں؟ ٻلدی بھا سٹی نے، گرم پاݨی سٹے نے۔ سید تے بھائی جان میݙے نال ٻیٹھے نے مجلس تے۔ جناب سکینہ پچھے، پھپھی اماں، جیڑھی مدینے بارش وسدی ہئی، او پاݨی ٹھنڈا نہ ہوندا؟ اوئے دوڑ۔ پھپھی اماں، جیڑھی مدینے بارش وسدی ہئی، پاݨی ٹھنڈا نہ ہوندا؟ فرمیندن، سکینہ، اے بارش دا پاݨی نہیں، گرم پاݨی سٹے نے۔ اتنا بے غیرت عورتاں ہن شام دیاں، پتھراں دی بارش کیتی نے۔ اتنا اجر رسالت زیادہ ہا جو ادھ بازار اچ علی دی دھی ٻہہ تھئی۔ توں تھک ڳئی مصائب توں میں شروع پیا کریناں۔ توں پن تے تھوڑی جئی خیرات میں گھنداں۔ بازار داخل تھیوݨ کنوں پہلے ہر بی بی دے لباس دا رنگ وکھرا ہا۔ جݙاں بازار عبور کر کے دربار اچ آئن، ہر بی بی دے لباس دا رنگ ہک ہا۔ سیدزادہ، میں شام ڳیاں، قرآن دی قسم ہے، ہݨ وی ساکوں پتھر مارے نے۔ ہݨ وی شامی کھلدے ہن ساکوں ݙیکھ تے۔ ہک پتھر لڳے رباب کوں، اتھائیں لڳے، سر زخمی تھئے، خون جاری تھئے، چہرہ سارا خون خون۔ میری سئیݨ جناب زینب دے ݙٹھے، زینب عباس دو۔ عباس آہدے، جیویں ہݨ حکم ݙتی کربلا ایویں ݙیویں ہا۔ شام نہ آویں ہا۔ میکوں ہک ویݨ یاد آ ڳئی، پڑھی ونڄاں۔ پتھراں دی بارش زیادہ تھئی ہے۔ علی دی دھی عباس نال کوئی ڳالھ نہ کیتی ہے، بھرا حسین نال ڳالھ کیتی ہے۔ آکھو تاں پڑھاں چا۔ بی بی آہدی، اڄ بھیڑ بازار دی آ ڳئی ہے۔ زندگی دا کوئی پتہ یار، مکاݨ کیوں ݙیندا؟ اڄ بھیڑ بازار دی آ ڳئی ہے، تیݙی معصومہ گھبرا ڳئی ہے۔ صدقے ماتم کرݨ دا صدقے، علی دی دھی کوں پرسے ݙیوݨ والے دا صدقے۔ جیڑھی شام وچ آئی ہے، دعا کر کے ویسا۔ اڄ بھیڑ بازار دی آ ڳئی ہے، تیݙی معصومہ گھبرا ڳئی ہے۔ بی بی آہدی، انہاں لوکاں دی سوغات کنوں، ٻیا پتھراں دی برسات کنوں، پوشاک رنگ بدلا ڳئی۔ ماتم، ماتم۔ ہتھ نہ جوڑ، پڑھاں دے ہتھ نہ جوڑ۔ ہتھ نہ جوڑ، ماتم کر تک میری سئیݨ راضی ہو ڳئی۔ میں نوکر اللہ واسطے ہتھ نہ جوڑ، جملہ پڑھاں دے۔ انہاں لوکاں دی سوغات کنوں، ٻیا پتھراں دی برسات کنوں پوشاک رنگ بدلا ڳئی ہے۔ اڄ بھیڑ بازار دی آ ڳئی ہے۔ میرے ماواں بھیݨیں، میرے بھراوو، جیڑھی بھیݨ منت کیتی ہے بھرا کوں، آکھو تاں پڑھاں چا۔ بی بی آہدی ہے، ہک بھیݨ تے منت لاوی رݨ، کجھ چادراں ݙے منگواوی رݨ، نزدیک کچہری آ ڳئی۔ مذہب وچ ماتم ہے تے ضرور کر۔ صدقے، صدقے تیرے ماتم کرݨ دا صدقے۔ میں نوکر ہتھ جوڑ میں ول آہدا۔ صدقے، صدقے تیرے ماتم کرݨ دا صدقے۔ او میں صدقے تھیواں۔ ایویں نہیں سجاد آکھیا شام، شام، شام۔ نقصان میرا کربلا زیادہ تھئے، کھا میکوں شام ڳئی ہے۔ ہک بھیݨ تے منت لاوی رݨ، کجھ چادراں ݙے منگواوی رݨ، نزدیک کچہری آ ڳئی، تیݙی معصومہ گھبرا ڳئی۔ آخری مصرع پیا پڑھدا، منبر پیا چھوڑیندا۔ میرا ماواں بھیݨیں ویݨ ٻیٹھا کریندے ہو۔ علی دی دھی تہاݙا پندھ منظور کرے، سجاد دی ماں تہاݙا پرزہ منظور کرے۔ پتھراں دی بارش تھئی، ہتھ بازار وچ علی دی دھی ٻہہ تھئی۔ ہݨ بھرا نال ڳالھ نہیں سی کیتی، بھتریجے نال۔ جتھاں سجاد ویندا نا ٹردا، ایں تاں تھکدے سݨ چھوڑے۔ جتھاں سجاد ایں رکوع دی حالت، جو نال باقر قائد ہا۔ بھرا دی سانگ جی۔ سید جملہ سݨی وے۔ مجبوری، سیدزادہ مجبوری کیا ݙساں۔ ایں قیدے اچ ݙو قیدی وݙے اوکھے ہن۔ مرداں چوں سجاد، مستورات چوں رباب۔ سجاد ایں واسطے جو نال باقر قید ہا، رباب ایں واسطے جو نال سکینہ قید ہئی۔ صدقے، صدقے تیرے چھڑاوݨ دا صدقے۔ بی بی آہدی، ذرا رک عابد نہ تاں مر ویساں۔ ہتھ نہ، میں اللہ واسطے پڑھاں دے، ہتھ نہ جوڑ۔ ذرا رک عابد نہ تاں مر ویساں، کیویں ایکوں گھن کے گھر ویساں۔ او جھݨ اصغر دی ماں ڳئی، نزدیک کچہری آ ڳئی، تیݙی معصومہ گھبرا ڳئی۔ الا لعنۃ اللہ۔